Bonsoir à tous. Aujourd'hui, on va prendre la leçon de discours indirect et indirect. أنا عارفة إن اللسون un peu difficile بس هنخليه إن شاء الله facile. أهلا وسهلا بيكم معانا. النهاردة هناخد درسنا الجديد اللي هو حوار مباشر غير مباشر. طبعا الدرس ده شوية صعب بس مع الطريقة اللي أنا هحطها هيبقى سهل إن شاء الله، ومش هيبقى معاكم مشكلة خالص في الحوار المباشر وغير المباشر. هنبتدي مع بعض. هنا قدامنا طابلو موضح كل أدوات الاستفهام. أول حاجة معانا اسك. لما بلاقي اسك في لافراز في الديسكور ديريكت بتتحول عندي في ديسكور انديريكت لسي، بعوضها بسي. عندنا اكزامبل: je lui demandais est-ce que tu viendras. je lui ai demandé est-ce que tu viendras. أنا طلبت منه هل هتيجي. فده طبعا entre guillemets بين قوسين ده حوار مباشر. طيب ازاي اخليه حوار مباشر؟ طبعا اول شيء اني بشيل الشرطتين اللي في الحوار جوه وبخلي الجمله في خاز واحده، فهتبقى كالتالي: je lui ai demandé s'il viendrait. je lui ai demandé s'il viendrait. طبعا اول جمله اللي قبل النقطتين بتفضل زي ما هي. اللي بيحصل اني بشيل اسك وعوضتها بسي. طبعا سي هنا اتكتبت اس ابوستروف لان الاي اللي بادئه بحرف فويال فبقت سيل، وباقي التغييرات هنشوفها بعدين. دونك انا دلوقتي بركز على ان اسك بتتحول لسي في الديسكور انديريكت. اعتقد وصلت. هنيجي تاني حالة معانا لكيستيون انفرسي. لكيستيون انفرسي طبعا احنا عارفين اسك معناها هل، بس ممكن اسأل بالانفرس. الانفرس اني اقلب ما بين الفيرب والسوجي. فيرب والسوجي زي الحالة اللي عندنا: elle lui dit croyez-vous qu'elle viendra. croyez-vous qu'elle viendra. تعتقد انها هتيجي. فدونك انا عندي هنا croyez-vous. انا قدمت الفيرب على السوجي، فده اسمه الانفرس في الكاستيون. دونك هنعمله نفس معاملة اسك لان هي نفس القصة هل. فدونك هيتعوض بالسي لما مشوز زي الحالة الاولى، فهتبقى il lui a demandé s'il croyait qu'elle viendrait. il lui a demandé s'il croyait qu'elle viendrait. نفس الشيء حطيت بعد ما قلت il lui dit أو il lui a demandé، نفس الشيء دي أو demandé، وبعد كده حطيت على طول سي وبقت اس ابوستروف نفس القصة لأن الإي بادئة بحرف فويال، وكملت الفراز بتاعتي. بس طبعا بعد ما عملت تعديلات هنبقى نشوفها. دونك حالتين بعوض بيهم بسي لما يكون عندي المو انتروجاتيف اسك، او يكون عندي الانفيرس دو فيرب، او يكون عندي سؤال ما فيهوش رأس سؤال والفيرب متقدم عن الفاعل، الفيرب متقدم عن السوجي. في هذه الحالتين بحط في النص ما بين الجملتين سي. الحالة الثالثة كاسك اللي هي وات ماذا، بتبقى في الديسكور انديريكت ce que. Donc l'exemple: il m'a demandé qu'est-ce que tu fais. il m'a demandé qu'est-ce que tu fais. هو طلب مني ايه اللي انا بعمله. هو طلب مني ماذا تفعل، فعشان ده ديسكور ديريكت. طيب ما يجي اخليه ديسكور انديريكت هيبقى كاسك هشيلها وهتبقى بدلها ce que. il m'a demandé ce que je faisais. il m'a demandé ce que je faisais. donc شلنا كاسك وعوضناها بسكو وعملنا التعديلات، وبكده بقى معانا حوار غير مباشر. الحالة اللي بعدها كاسكي نفس الشيء. كاسكي زي كاسك برضو بتتحول تبقى سكي بدل سكي. d'accord. exemple: elle m'a demandé qu'est-ce qui te fait plaisir. qu'est-ce qui te fait plaisir. فشلنا كاسكي وعوضناها بسكي، فبقت عندي il m'a demandé ce qui me faisait plaisir. il m'a demandé ce qui me fait plaisir. d'accord. donc qu'est-ce que و qu'est-ce qui شلناهم وخلينا عوضناهم بسكو أو سكي. d'accord. الحالة اللي بعدها لما تكون عندي l'impératif الأمر بيتحول ل de plus infinitif. de plus infinitif. donc il lui a dit elle lui a dit de partir. il lui a dit pars
قال لي ارحل، قال لي بأن أرحل. فدونك بار أصله بارتير وحطينا قبله دو. الحالة الأخيرة كل اللي كيستيون اللي معايا بتفضل زي ما هي في انديركت. في الديركت هي في الانديركت، بس اني بشيل اداة الاستفهام وكمان اني احول التغييرات. اكزامبل: il me demande depuis quand dors-tu. il me demande depuis quand dors-tu. فخليناها il me demande depuis quand je dors. فدبوي كان فضلت زي ما هي. La même chose: où vas-tu. où vas-tu. il me demande où vas-tu. il me demande où je vais. il me demande où je vais. فدونك الأو فضلت زي ما هي والكون فضلت زي ما هي. دونك اللي بيتغير معايا فقط في الديسكور ديريكت الانديريكت هو اسك أو لانفيرس أو كيسكو أو كيسكي والامبيراتيف. باقي الأسئلة كلها بتنزل زي ما هي. بكده نكون عرضنا الجزء الأول من الدرس اللي هو تغيير أدوات الاستفهام ما بين ديسكور ديريكت وانديريكت. هنبص دلوقتي للموديفيكاسيون دو طون دون ستيل انديريكت لي زوتر نو شونج با. دي طبعا زي ما احنا قلناها في اللي فاتت انه باقي الطون اللي احنا قلناه ان احنا هنغير الجملة. طيب هنغيرها ازاي بعد ما حفظنا ان السؤال بيتغير ازاي؟ هنشوف بقى الازمنة، هل الزمن بيفضل زي ما هو ولا بيتغير؟ لا، في ازمنة بتتغير، في ازمنة زي ما قلنا les autres ne changent pas، باقي الازمنة ما بتتغيرش. اول زمن بيتغير معانا في الديسكور ديريكت الانديريكت البريزون بيبقى امبارفي. بريزون في الديسكور ديريكت بيبقى في الديسكور انديريكت امبارفي. Donc il m'a dit je vais bien, il m'a dit je vais bien, il m'a dit qu'il allait bien, il m'a dit qu'il allait bien. Donc V présent بقى aller l'imparfait. زمن تاني futur simple بيبقى conditionnel simple. futur simple بيبقى futur simple بيبقى conditionnel présent. Donc elle m'a dit je téléphonerai, elle m'a dit qu'elle téléphonerait. Donc téléphonerai أول واحد، هما طبعا نفس النطق بس ترمينيزاسيون مختلفة. هنا futur simple وفي ديسكور انديريكت الكونديسيونيل بريزون. تالت زمن بيتغير futur antérieur بيبقى conditionnel passé. futur antérieur بيبقى conditionnel passé. Elle m'a dit nous aurons terminé la chambre avant de venir. nous aurons terminé la chambre avant de venir بيبقى il m'a dit qu'elle aurait terminé la chambre avant de venir. il m'a dit qu'ils auraient terminé la chambre avant de venir. Donc عندنا auront terminé futur antérieur un discours indirect aurait terminé conditionnel passé. آخر زمن بيتغير معانا passé composé بيبقى plus que parfait. Donc elle m'a dit j'ai tout vendu. elle m'a dit j'ai tout vendu. elle m'a dit qu'il avait tout vendu. Donc j'ai vendu passé composé avait vendu plus que parfait. باقي الأزمنة مفيش شونجمون، بتفضل زي ما هي من الديسكور ديريكت الانديريكت. يبقى بحفظ بس الأربع حالات اللي بتتغير اللي هي présent والفيتور والفيتور انتيريور والباسي كومبوزي. باقي الطون il ne change pas. هننتقل للقاعدة اللي بعدها الشونجمون بتاع البرونو زي ما شايفين قدامنا. طيب بعد ما خلاص عرفنا لو عندي كاستيون بربط بإيه، لو عندي طون بيتغير لإيه. طيب السوجي بقى البرونو الضمائر بيحصل لهم إيه؟ الضمائر طبعا بتتغير ما بين ديسكور ديريكت وانديريكت. il أو elle m'a dit je suis là. طيب هو أو هي قالت لي أنا هنا، أنا أكون هنا. طيب لما تبقى ديسكور انديريكت elle m'a dit qu'il était là. qu'il était là. donc je بتتحول لل أو ال حسب السوجي في الديسكور انديريكت. الإكزامبل تانية elle m'a dit tu viendras aussi. elle m'a dit tu viendras aussi. هو قال لي هتيجي انت كمان. فدونك tu هتتغير طبعا وانا بقول ديسكور انديريكت elle m'a dit que je viendrai aussi. elle m'a dit que je viendrai aussi. هو قال لي اني اجي انا كمان. دونك tu بتتغير je. الحالة الثالثة elle m'a dit vous viendrez. vous viendrez هتبقى معانا elle m'a dit que nous viendrions. elle m'a dit que nous viendrions. donc vous تحولت لديسكور انديريكت nous. آخر
prenons بيتغير معانا. Elle m'a dit nous serons là أو on seront là. Elle m'a dit nous serons là on sera là. هو قال لي انتوا تكونون هنا، هتكونوا هنا، هتبقى في discours indirect. Elle m'a dit qu'il serait là. Elle m'a dit qu'il serait là. Donc nous بتتحول il pluriel. nous il pluriel. Donc في discours direct je بتتحول il أو elle. tu بتتحول ل je. vous بتتحول nous. و nous بتتحول لل il pluriel. ده بالنسبة للموديفيكاسيون دو برونون. فاضل معانا آخر شيء اللي هو البوسيسيف، الشخصية، أي شيء شخصي. عندنا elle m'a dit je n'ai plus votre livre. elle m'a dit je n'ai plus votre livre. هتبقى في discours indirect. elle m'a dit qu'il n'avait plus mon livre. elle m'a dit qu'il n'avait plus mon livre. donc votre livre بقت mon. votre livre بقت mon. donc الفراز الثانية elle m'a dit je n'ai plus vos livres. je n'ai plus vos livres. في discours indirect هتبقى elle m'a dit qu'il n'avait plus nos أو mes livres. donc الفو سواء أنا بكلمه بحضرتك بصيغة حضرتك أو بكلمه أنتم، فدونك لو أنتم هتبقى نو إحنا، ولو حضرتك يبقى أنا لما أتكلم عن نفسي مش هقول حضرتي، هقول كتبي أنا. D'accord. Donc, tel exemple, elle m'a dit je suis dans ma voiture. Elle m'a dit je suis dans ma voiture. هتبقى elle m'a dit qu'il était dans sa voiture. Elle m'a dit qu'il était dans sa voiture. هو قال لي أنا أكون في سيارتي. هتبقى هو قال لي إنه كان في سيارته. D'accord. Donc ما هتبقى ça. Exemple اللي بعده elle m'a dit je vais régler votre problème. elle m'a dit je vais régler votre problème. هتبقى elle m'a dit qu'il réglerait notre أو mon problème. elle m'a dit qu'il réglerait notre أو mon problème. آخر جملة معانا في possessif elle m'a dit ce pull est à toi. elle m'a dit ce pull est à toi. هتبقى في discours indirect. elle m'a dit que ce pull était le mien. Elle m'a dit que ce pull était le mien. طبعا دي ناخد بالنا دي جملة عادية مش كيستيون. دونك هنا ربطنا بكو لما تكون عندي جملة بربط بكو عادي جدا. دي نسينا نقولها في الأول. دونك هنا هو قال لي هذا البول بتاعي يكون لك أنت، فبقيت هو يقول بأن هذا البول يكون لي le mien. ميان طبعا ده pronom possessif، المفروض ان احنا نكون عارفه pronom possessif مش adjectif possessif. d'accord. donc toi بقت ميان. toi بقت ميان لان ميان عايدة على البول لانه masculin singulier. d'accord. ده بالنسبة للبوسيسيف. يبقى votre بتبقى mon. vous لو حضرتك هتبقى مي، لو انتم هتبقى نو. ما بقت ça. votre بقت notre أو mon برضو نفس القصة. لو حضرتك هتبقى mon، لو أنتم هتبقى إحنا. à toi بقت le mien. ده بالنسبة للبوسيسيف. آخر حاجة عندنا الموديفيكاسيون دي démonstratif الإشارة. elle m'a dit je n'ai plus ce livre. elle m'a dit je n'ai plus ce livre. هو قال لي إن ما بقاش عندي الكتاب ده. هتبقى elle m'a dit qu'il n'avait plus ce livre là. elle m'a dit qu'il n'avait plus ce livre là. طبعا الديمونستراتيف هو هنا سو جت مع ليفر. فالسو لما أنا أجي أعمل لفراز في ديسكور انديركت بتبقى زي ما هي سو ليفر، بس لازم أحط بعدها لا بتاع زي ما انتوا شايفينها بعد الليفر، واحط بتي تيري شرطة صغيرة ما بين الكلمة ولا. d'accord. تاني فراز elle m'a dit cet enfant est sage. cet enfant est sage. elle m'a dit que cet enfant là était sage. la même chose c'est ده démonstratif للماسكولين فويال، ففضلت زي ما هي بس حطينا بعد enfant تيري ولا، تيري شرطة ولا. آخر فراز elle m'a dit je vais régler ce problème. elle m'a dit qu'elle allait régler ce problème là. donc la même chose ce problème حطينا تيري وحطينا لا. d'accord. حطينا شرطة وحطينا لا. وبكده نكون خلصنا كل ما يخص الديسكور ديريكت وانديريكت بكل القواعد بتاعته توتالمون.
لو احنا خدناها جدول جدول زي ما مقسماها ليكوا، صدقوني بجد هيبقى الموضوع بسيط وسهل جدا. واي سؤال بالنسبة لاي زمن، لو حد مش عارف اي زمن سيبولي على القناة، وهو كده كده كل الازمنة انا حطاهم على القناة، بس مع كتر الفيديوهات لو حد مش عارف يلاقي سيبولي وانا احط لكم لينك الفيديو. واتمنى يكون نال اعجابكم الفيديو ده لدرس ديسكور ديريكت اي انديريكت. au revoir.